Selamun aleyküm Uyuşa. Selamünaleyküm. Aleyküm selam. Befarmayın. Akasın, xubeyin tüncüyün. Kudur aşkar. Befarmayın. Bir şey var, xayguş kadem, bakşı şakı deri bat, kabul monkadi vaxt ixtan. Bir şey var, nüme giremi, ixtan amiz odayı nohya ivaxt şastayın, darda o mis oloy ki daramıca zindeyi kardin nohya ivaxt çıxel bat. Kubat. Anakı hozir xubişe darçime bini ve soloy peş darçime bini yakın. Hozi cazir cazir bol çıda gey vabşey ya gon joy xubina dora. Ayımı malum eşek yozir xıda cazirşi de giyaka. Xıda diga baçaş mı dil nigonu mekini xıda no hak hame bini. İ barnoma tam xıtam satkaymu hak vabotil kına. Rahmat. Kan Tamam. karak bez fikir ki dar da olmayan kasol ki darmca istodi dar nohya çikor kadi ba padar modar ta çikor kadi bu itavu kunle sakoy xıdın me buran taga mezanan ki barodarad rahmatlı xeli tra satkay padar modar barodarad kına. Tamam. Hop. Ay babadon kan tarak bez fikir ki yak bor bez xıdır ki baroyam davlat mila çikor kadaya imruz gapita bakira dar korayam bak xıdı doridi ta berang ruy xınık itinika. Pırga pebedaki. Seni Hop. taraftan okuyayım. Zanem Hoca selamun aleyküm. Hop. Barodar Saydali Ha Aşuruş ya burada selamun aleyküm. assalamu aleyküm ve rahmetullahi ve berekatuh. Ve aleyküm ve Kof selam. harcın çi sabıldırı gazancı. Hem küçüğü de rengi kıdı diye tasa dar adamı racağım ekini. Utarıyor şana mekoyi. Hakka guftan şana mekoyi. Guşma Ta hayır mekini. gazan. Hakkı da gazan. Man guş doğram. Çi hakkı doğru. Gazan hakkı da. Anam kahınar dori dar avda uzme gidi zablakire vad mekini tamam diga nam yakoy ki do fidiga Memnun baruma mekina. dabı duruyen boya gafi diga rabugan ta ki bes guş kız Ne fidiga ro çi hami fidiga tıra deşat bu. zablakir vadı Ya mı? minut. Ne hami tıra Ye bu zablakir vadı hamizden mı mekina? gavzana. Ah Gavza. nakki ma har şavite barumat kini ma kayta gav doro. Hop. Okey. Bir farmo. Gavza. Bir Savolo tete. Gav mezanem okey. Gav Şu ay mezanem yine ay şumon. vakşin. Ay vakşin. Oh. Ay Ho cöy ho vakşin. ayva. Aynen markaz ino ya. Ama ay Ho. merkez nohya usu pointer tarafı çorumu seyimi tarafı u tarafı rafta giyin. Oh, her uz Rahat. meren tarafı çok Rahat diye dem ku ay giyin. markaz ino ya da obodu zeboşi da ge. Ho. O body vatan rodar çime beni oysa bibi. Satkayı hemen olmuşa. Hemen İş o body andruğa vatan hem ro. çizeki xıdıdmegu gap ixtay diğer oranı mı Ho. bini? Ham Ku may ina kora bin. kaktaş Ko mı ve harcon. dönen ki ozi dar tocu kiton çi gapay çi xavaray dar boray ham açi malumo doren. İrah burayı obo diyor anadi deste. Xo'p, bir Xo. lahza sabr kil zani muhojir, sabr kiling. Ay hamu markazi sentri vaxsh u taraf tarafi chorum tarafi panjim seyim u taraf umta ham taraftan migiri chi raho ra didagi. Anam raho ham asfalt çidage. Çokar Şişa. dayra. Şişa. Şişa var ya şişa. Ha, izonakash. Amurahoru kiso. Anam Anam peşoni tamebini. Ay peşoni kıda da o zaman amurahoruz daha var şida gel. İdrunuş ilim dora ilim. İlim dora. Ha. Anam tarrangi sarı kıda ilim doğru anam iraha şişe var ikada. Takjo. Hop. Dar anamin Hadi. nohya xiyo Hadi kadi kadın. destay tarimar. Hadi kadın. Hı Barodar kıda Saydali nomar Aşurov bir zayken parmak katlayan nohya bir kam broma sarısı. dirafti. Agar Mümkün ya da hangi kıda azdan mardak hani. meşti dar nohya mesodi piştikona ta. Hmm. Ya coru Hop. mezadi pişti konata asfal mekadi yok sang mekadi. Ya ruz şorti kapışı diye mılo girifti kta. Ha. Mümkün kavzanan bu hem savulu cevap diye. Hem zanakba. Saydali Aşurov'a mikrofon bakışta giyem, kameraman bekşim. Sohbet ki zani muhacir fakat yak lahza muntazir boşun çubu. Ana bakhotiri ki ozi bahçı meşeva, cancol meşeva. Mon Ne, hamin cancun ne? nemiş ama gepe xub mezanam. Ha, Man kapoyu mali hayır, bozdum. yok. Ma O mikrofonu diyonu bekşim. xudama mezanam. Yok, hayır, yani o O işte niye bibi. muftan mı girey, o Güç işe doğru. bibi. Biyo. Alo. Güç doğru o işe bibi. Alo. O işe hon. Güç doğru bana. Dastu değil o işe. O işe. Kaymaz mey güyam. Hamun ruhu iki asfalt kardı. Gastan o asfaltı olan. Namedanam o zaman malum asiyona.
بله بله ها. آزاد نمی شو صحبت کنید. همون روحویا من لیچ خودم میدونم که در همینجا در تاجیکستان 15 سال پیش بودم، میبخشتون که همون همه این نرکبرانوی تاجیکستان فریاد کردن و گفتن که همین 2700 سالگی همین شهر ما با همین راههای اسفالت میکرید، ما چشمومی میپوشیم، ما چشمومی میپوشیم به هر یک این کوریدوروی شما، نیکی شما جای این به روحوی من خودم سویدیتل هستم در این گپم، من این گپم چی نمیکنم، همه روحوی اسفالت پوش کردم. تاکشتو نی ناده زده سوزی محمدونی کرد گفتم از جیبکی دولت از جیبکی این مملک شدگی نه که تو طرف داری این مملک نی خرسندی آبادانی توجیکستان گوش کن اوشا آبادی توجیکستان در گلپروری و در همون روبوچینی توجیکستان نه، خلق توجیک چند هزار چند میلیون مهاجر هستند. وقتی که در تاجیکستان کار می بود و آبادی می بود، زاود و فابریکا های می بود و زاود و فابریکا های پس از سوویتسک سایوز نمی فروخت، در جیبکش نمی کار، این وقت همه صاحب کار و بار و زندگی خوب در خود تاجیکستان می شد. فهمیدی؟ این یک دویمش این که همون امام علی تو ایش بی بی شرم دار خواهر جان، شرم دار تاجیکستان ها امام علی گوش کن، زن هاش فریشه کرده تو مرد کش دایوس کرده است. فهمیدی؟ اویش بخیلی نکن. یک دقیقه سبک نین، یک دقیقه چه خیلی که مجبور کرده دروغ دزن اویشا امام علی مردهای بیچاره تاجیکوی تاجدار دایوس کرده است و زن هاش فریشه کرده است. یک دقیقه صبر کن، امی اویشه را من میگم که برای بعد برده رفته ای خویشه گی میکنی صبر که تو امی دامی سوزه خوب میدوید ایتا یه بار صبر که میکروفون دا گیرون میکنم رفته ای سوده میکروفون دا گیرون میکنم رفته ای سوده خب که بار چی با خب میکنم؟ جوی خب کنه تا جوی جانگه جوی جانگه رنگی شما جوی بینومسی که خب میدرونه نو دامورا یا کامیرا تاوی که اگنه ما به کامیرام ترخ شروع دیدستم آخی با ترا ببینم که تا غم ملت هم میخری ما غم ملت ما میخرم، غم آینده فرزندو ما میخرم، غم آبادی نوحیه ما میخرم، رنگی تشم رنگی تو برام برام در یه جای دیگه پشت پناه ببرم، ندانم که کی طرف داریم کدسته کی را چی بگومه. خودت خیلی کاری خوب کرده سی با تا رنگی خودت جمع کرده گیردوانه تا خیلی بسیار میشه من خیلی با ایرانی مهاجر تاکید کرده که تدار افتاده زنی مهاجر با زن و فویشه شده رحمان و خیلی کده رحمان و یکان کسا فویشه کده گیده شده فویشه شده شده نمیره بردین همه را قدر زنهای توجیک چخیر گشتیان میبینی حجت نه که در توجیکستان روی و ایها رو بینی زنده باشی زنی مهاجر تشکر زیاد برادر سیدالی اشروف به فرمای جای آدم دیگه به نام امینه هستک و شما صحبت کنین خداحافظی میکنین ما هم دیگه صحبت طولانی نشوه خلاص سلام علیکم و رحمت الله سلامت باشین من همین آدم که نام عایشه نوشته است از ناحیه وخش میگد انا میگه آبادی است دیگر چی است من همین سوال میتیم اگر ناحیه وخش خوب بفهمه بدونه حاضی کلخوزی یا کلاب میگیم یا کلخوزی مسکوه سابق حاضی رئیس کی است رئیس کلخوز رفت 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 نیست نیست در استودیو هم نیست پریدک فهمید که خدا دومدی برفتک خب خواهی اگنه صحبت هم بکنین همین کامنت من میکنم که مردم بشنوند مسئله رایانی بخش گفت در همونجا یک کس به نام قربان قربان که سابق تراکتور داشت فقط همین تراکتور های اکسکواتور های که در نزدیک های لب های زهبرا کار میکردن اما زهبرا را تازه میکردن فقط همون را سلرکه تامین میکرد حاضر رئیسی همون کلخوز از کلخوز سابق کلخوز مسکوه بود با سه قسم تقسیم شد کلخوز کلاب کلخوز ازبکستان کلخوز مسکوه همین خیلی سه تقسیم شد اما قربان حاضر همون ترکتریس حاضر رئیس کلخوز است در همین کلخوز تمامی زمین هایی که مردم همچون زمین پریزیدنتی داشتن یا که چون که معاش نمیگرفتن در بدل اون یک زمینی که
به نام زمین پرزیدنتی گفته به مردم میدادن تا اینکه کیش کنن. او زمین ها را مردم ها خبر ندارن، تمام همون شهروندای همون خصوصا اهالی همون منطقه را از پاسپورتاشون فرشیوی ای چیزا وجود هست گوش کنن که فرشیوی گرفتگیان عریضه نوشتگیان مثل که هر کس شخصا برازگی خودش زمینی همون پریزیدنتیشا به اینا بخشیده است تا اینکه اینا همش هم زیر نمون دست همین قربان چیکنند کار بفرماد تمامی منفیت و پخته و هر چی که مردم مثل غلام استفاده میبرد همون را چیکنند به دست بیارد. حالی میگد از همون پسیال که چارم تا خلاپون کد که همون مرکزی خلاپون کد یعنی خلاپون که تاشرباد میگن در همون از ناحیه چارم پسیال که تا همون خلاپون کده تقریبا 600 تا 1 کیلومتر مسافه دارد. در اونجا فقط با ترکتور رفته میشه و دیگر همه قدر راهاش ویران هستن، در حالی که قربان خودش در همون پسیال که از سیوم بالا پسیال که از سیوم بالاتر در سر یک منطقه به نام کول میگن یا که سر نساس میگن به خانه خودش از داخلی همون خلاب زواد که دائمی سویتی دائمی دارد از همونجا ستالبه ها و سیم های نوقتی به داخل خانهش سویتی دائمی بردگی است. تمام مردمی ناحیه وش از این خبردار هستند و در پیش خانهش کالج تاسیس دادگی است که کالج پولی که مردم ها بازم به با اون طریق چکار میکنند خب مردم ها چی میکنند خب آنجا میبود که این همیجا هست نه؟ با یادخه صبر کن آیشه میشنوی؟ آقای سید علی بله صبر که قبل از ما میکروفون تا مخکه میکنم ما همینجا یک چیز نشون بتیم. همین کوپری که میبینی ها همین یک جای او چند سال پیشه کوپری که نشون داده استگی خدد هازی دنی ورمی نمی هازی نمی هازی در نوحیه دنی ورمی خیلی کوپری در یگان جماعت شهرک دهود نیست خب به همین سری فرزندت قسم بخوای که همین کوپری که نمیدونی تخدت مار مشدی میستادی نم کپرکو را دارن شیطان گوش کنه کپرک یک لحظه برادر سید علی اشرف یک لحظه شیطان زنک شیطان مادر کپرک دیدی ایجا میگوی که تو در اوجه رفته گب میزنی همه تینجای آبادای آوادای از ای وزیر سرکده تو جزیرت تو ای بگیم که مردت سرکده توزنت همه تون همین چاپلوس چیدگی رفتگین توار مادر چی خیل دیگه در توار مادر احترام بکنیم کوپریک دیدی از کجا هست این کوپریک از انمون جایی که تو تعریفش داری نگاه کنین یک بار مردم کوپریک این کوپریک در بلاش بتر میگذشت در وقتی سیوز گفت که وقت پیشتر چی خیل بدک پیشتر کوپریک چی خیل بدک انمی کوپریک پیشتر چی خیل بود؟ پیشتر سوز بود؟ حوزی چی خیل های؟ فتوم حوزی جزیر شدگی های؟ این های صورت حوزی را های کوپریک در بلوش بتر میگذشت در بلوش کمز فورا میگذشت حوزی در بلوش نگاه کنین خر عربا نمیگذره ماشین و ایسه خوزی وقش میوین در او پرای کوپریک میستن ادم ها را میفرورن تاکسی ها ای طرف میگذرن پیاده تاکسی های ای پرای کوپریک میشینن با طرفی میوین طرفی خلاپون کده بعد چهارم بعد میدونن داخلی سیم بعد ریان میوین تو چی خیلی این گپ رو از کجا میزنی تو ای تری کوپریک در تمام جا نیستن خاک در سر تو باری اگر امکان میبود همین را شرح میدادی برای شنونده ها که ای کوپریک بینی در خود ریانی وحش هست بینی کلخوز مسکوه و بینی سبخوز وحش این پیوست میکنه یک گونه راهی است که راهی که مردم همین دو منطقه را حتی که مردمی سوخوز وش که همه به نام شرف فاسن همین چیا دهات ها اینا نزدیکترین از این راه به طرف رایان وش میرفتن از راهی که به سوخوز وش میرفتن اونا دورتر بوده تمام محصولات و چیز ضرورتشون از بردارهای کلخوز مسکوه از مرکز کلخوز مسکوه اینا تامین میکردن بازی این
وقتی که این حالات اومده است این پیوست میکند بین دو منطقه، چون که در اینجا بازم بگو که در همی بعد از کوپرود این که ناحیه امو سفخوزی وش داخل میشود، در همون طرف زمین های کشتی پخته ای این همی قربان همو جا هستند که از اونجا میلیون ها درآمد میکند. این ای طرفی سوخوز وخش میوی کو ای طرفی سوخوز وخش صورتش گرفته گیان فهمیدین دا اون او موبایل دا کو فقط پیاده مگذری ماشین کو نمیتونه گذشته اکه سین اکه نگو مرا اخی بای دروغ گفتنت ای خیلی نوشرگی تگانی نکرده میگو ما این همی صورت ها را من سهر میگیرم با تو درایی میکنم این صورت هایی که خدا تازی نشون دستی این 10 سال پیش های انامو دو طرفی گفتگی تا همه از سبخوزی باش همه از جماعتی 20 سالگی من سهر صورت هاش همه گیرم رایید میکنم میکروفونی اکای سیدالی ما گیریون که اکای سیدالی دا گاب دارم با پیو گاب زم اکای سیدالی ایتا اچکی را مونده ای تایف که کمی رشتای طرف داری یرنگ خیدت اچکی دیگر اکا دستی با سوارکا فروشی و با سوارکا تقسیم کنی کرد مردک تراکتریس بود مردک تراکتریس بود امروز در هم خوابادی کدسته در نوحی هم خوابادی کدسته با تراکتریسیش تو با سواد بودی ایتا سراتون خزینه کده انشیشته یک غشت بولای خیش مونده نمیتونه کو امین کپره که حال نشان داده من شخصا خودم امین کپره که تو مردک باشی تو آدم باشی بخی قطعه شروع سن بیا کسازش کن آخی گوش کن امین کپره که شخصا من تمامی نقشه بیزنس پلانش کردم و اقدام کردم که همه من راست کنم آوردم اسیسه هایی که بگردن گرفتن که تمام میره فقط مشکلات در اینجه بود که اینمی سگ قربان اینمی قربان و اینمی رئیس پلکام نوهی وش که اکش براد بود باز چی کرد؟ طلب کردن که پول نقدن بعدی سیما بودی ما این را از میسازیم در حالی که مؤسسه که را بگرده گیریم مؤسسه خارجی بود گفتی تمام شد خودمون چیز میکنیم پول مزدورا را پرداخت میکنیم همش خودمون ساز میکنیم لیکن متاسفانه اینمی سگ قربان هد اینمی سگ اینمی براد هد اینمی اکاو داد در حالی تو میگوی تراکتریست ها اینمی ها نماندن که گفتن که پول نقدن بعد سیما بوده که تایی که ما ایره بسازیم همون تراکتریست ها این نوحیه را در سطح اولی آباد کدستیان فقط یک جماعت 20 سالگی مرکز نوحیه در آباد و زیبا شده گه گپی دروغ اگم نزد برای چم کرده کربان چم کرده زمین های پریزیدنتی مردم ها برای چی اجباران به نامی قربان افار میتکرگیان که مثل که یگان کس یگان صاحب زمین اختیاران زمین ها را امضا کردگی دارگردگ نیستن بلکه اونا همشون از نام اینا عرضه دروغ نوشتگی زمین های مردم ها. که برای ببین که در همین بیسالگی استقلالت کدام یک شخص چیزی پریزنتی دارد با زمین ها چی کار داری؟ خلق در زمین کار میکنه در زمین پریزنتی ما وطن ما تو این دروغ هایی که بالای مردم ملایی چی هستی؟ با زمین ها کار نداری؟ با کپر کار نداری؟ با مکتب کار نداری؟ در مکتبی همون تشربات که یکو مرکزی که هاست نمون خلاب بونکت است برا ما فردا نفر روان میکنیم عکس بگیره که در داخل مکتب یک جای قضای حاجت نیست برای طلبه را مکتب ندارن یک دیواری کردگی 9-10 سال شد دیوارا را باران شوش برده مکتب رقم 21 تشربات مکتب رقم 21 سری قوری تو کردگی های چکو کردگی های مکتب ای کپر گب نزه ای زمینو گب نزه ای مکتب گب میزنی گب نزه مکتبی بسیار همین راهی که تو خلاپونکتا از چورم همین مکتب بسیار هم سهر سورا چراید نه ای اولی صبر که ای چورم تو خلاپونکتا میره که اون همین کسکتا چی با صبر میکدم برای گپ های بسیاری تو صبر میکدم بگوش که چی ای صبر که گوش کن مکتب سری قوری تو کردگی های او راه ها میبینید خلاش کردگی های او راه ای کوپریک تو ای خلاپ ای چورم تو خلاپون که تکو نمی خیال میکنی که نمی کسکتیار ده ای نمی تره ای نمی تره ای فقط ای چکلی مگذری مگرزی دو چکلی و ای چکلی مگرزی دو چکلی
قبض سالی هر قبض کدوم یه چیکار مکتب میکنی یا در چهار تا قطع میگن یا آخی اگر تو مالش اینه می امو مکتبم فردا عکس بگی پرتو انم راهی که ما میگیم امو راه هم بگی و همه راه بگی تا مکای سیدالی می پرتو می امایده ای خدا بترس وقتی مردن چیده ای خدا ایمان طلب ات ایت اتمور ای خدا ترسیدن خدا به ما را تم تعلیم نتی ما میدونیم که ای خدا چه خیلی بترسیم شما لسیدن کم کنین ته به این زنک بدنت نخو که همی قربانانی بلسی خیر رحمونو فا بلیس تو نمیدونم کدام عروس یمو تو کدام عروس یمو قربانی با فکرم سرا صدقه اینم تا قدمو محمدی فهمیدی سرا صدقه جوی کمونیوشون کنن نگاه کنین نگاه کنین نکن ای... همین سون اگر من همین چیزایی رو گفتم درست از اگر میگوی که آبود است فردا عکس بگی بپرتو در بایلش. در مو در بیا بیا نم بس یه نتایج ببینه صبر کن نمره تلفنش هم بگه نمره تلفن چندان نمره تلفن آه ما سحر این همین نمره خدا در واتساپ صورتای گفتگی ما کسن میگیرم روی میکنم همه راه همه کوپریکا همه مکتب بیستیگا روی نه که در برنامه آینده در برنامه آینده انا می اکسورا نشون میتی با در تماس میشین انا که تو برا صورت بگی بیار ما آدم روی میکنم همو مکتب صورت میگیره ای صورت گرفتگی ترا میمونم و صورت گرفتگی خود روی میمونم میشوه مایل میشوه نه که فقط باید شر میشوه که باید شر میشوه صبر که صبر که بار ما والله قسم میخورم اگر لازم شوه که نمی حوزی زنگ میزنم حوزی میرون صورتش میگنن تخیل میکنی دو درون مردم مورا گوش نمیکنن هر یک جوان زن جوان مردی است که خدا دوره قربان دمشه نمیگیرن و حق گوش میکنن اگر لازم شوه از همی جا الان زنگ میزنم که در بین دو ساعت همونجا را صورت بگیرن نمی شواشو صورت میگیرن میپرتوین نه که اگر صورت اگر صورت نگرفتی نپرتفتی بعد چی؟ صورت میگیرم گارانت خطی میپرتومد نه که اگر آدم ختم او جوان مرد جوان زنوی که خودت گفتستی حق گوش میکنن میگفتگی خودت حق صورت بگیرن رویت کنن مالش. حق آخه این آیات دفعش مروی کده قبول نمیکنی این میره قبول نمیکنی این نگه نمی صورت ها این نگه تدانی خدا نگه که صورت ها این نگه این صورت ده سال پیش چی ده سال دارم دمی ده سال به نام خدا قسم است که همه از برای خدا به بلیازی خدا از امو خدایی که ما را گفته است از امو خدای اکم تر شرم کنین همو چی سوز شیدگی ست به همین زنی به همین سری زری سری زری زری فرزند قسم بگی همین کوپرگ ای ده سال پیش ای بزن فرزندم کردار نشه ما صورتوش روی نکنم روی نکنم والله قسم است که این همی صورت های جدیدن نمی صورت های اگر 20 سالگی استقلال آبا شده است فردا از داخل هم کنترای همون 20 سالگی استقلالات عکس میگیرم مستقیما روید میگیریم فهمیدی؟ ای درونی همون مکتبی غایب صورت میگیریم مکتبی میگیرین ده مکتبی 21 تمامی از همون حتی جای قضای حاجت یک بچه که در پشت دیوار مکتبی 21 قضای حاجت میکنه از همون جام عکس میگیرم روید میکنم فهمیدی؟ اکای سیدالی آقای سیدالی بله بله مکتبی ده با اشتراک جناب عالی کشاده شید کجاش کم بودی داشت که در جمهوری در جای اول میستاد چی با گپی دروغا میزنی؟ نه من مکتبی ده چی با گپی دروغا میزنی؟ مکتب 21 مکتب 21 هم در خط زمانوی تعمیر شدگی های هر یک سیمخونه داره هر یک سیمخونه داره همه چیزش صد فویزه این همی صورتاش هم من سهر سختن خودم هم مکتب میرم صورت میگیرم در واتساپ یکی حسین میپرتون خودت گپی دروغ گپ نزن فرام گوش که من مکتبی ده نقد نکردم من گفتم اگر در کار شود از مکتبی ده هم برات عکس روانه نگفتم که مشکلات مکتبی ده برات نگفتم برای اون مکتبی بیشتر عکس بگیر مکتبی پنجم پسیول کرده برای عکس بگیر همونی که آلمانیا جی ای زی آلمان او را ساخته است دیوارای کفیدگی در حالت صدمه قرار گرفته شم اوج هم عکس بگیر روان که که نباشه من عکس بگیر روان میکنم آقای سیدالی پسیول که پنجم برای پاچتر هم عکس بگیر بله همین خدت خدت
یکم بار فکر کردگی کی یک قبچه سیمین بری در یک جا آبادی کنی. مکتب کنی آسان ای؟ همی تو مکتب کرده میتونی هم خیلی گم میزنی؟ اشور حسین مکتب کرده میتونه؟ اگر ببین یکمش بعد کلمه گفت که در برنامه مسئولیت دولت است که باید برای مردم مطابق کانستیتوسیا باید برای تمام شهروندان تاجیکستان باید به پول تعلیم تربیت به پول باید تامین کردش خصوصا در مرحله های ابتدایی. خب بالا اینکه تمام همون مؤسسه های خارجی که در کشور مشغول همین چیز هستند، مشغول آبادی همین هستند، برای چه حتی امنار هم نمیگذارن، برای چه تمام پول و مالی که اونا میارن برای آبادی مردم، بالا بردن سطح زندگی مردم، حتی اونا را به غارت میبرن. حالا بگو من باز از همون جایزی آلمان برات معلف شد، اما چشم میاد در همون دوسیه شان میارم میبینیم که با خودی با اقرار خودی نمون رحمانوف که خصوصا در کمیته جوانان سال 2016 خودش اقرار کرد که 116 هزار دلار که برای مبارزه بر ضد ویچ سپید استفاده میشن، 116 هزار دلار ببین و چیزای فرشیوی، دکومنت های فرشیوی، کویتانسی های فرشیوی روشگاگی بود که پول دزدی کرده بودن با اقرار خودی امو رحمانو. تو از کجا گپ میزنی؟ خب اکا نگوی قد در جنوب زدی قطعی ما اکا گوید یا اما چیزی از همین دروغ اکم تا بگی از برای خدا. خب برادر سیدعلی اشرف، ما باید ما خداحافظی کنم، تو صحبت هم بسیار طولانی شده، از 2 ساعت هم زیادتر صحبت کردم. بسیار معذرت از تمام برادران که اینجا ما را گوش میکنن و میشنون، صحبت آخران خیلی گرم شده، اما انا معذرت چونکه انا یا کمتر. خب متاسفانه برادرایی که در داخل استودیو هستین و اشاره میکنین که ما را قبول کنین، ما متاسفانه نمیتونیم. انشالله که در برنامه های آینده حتما کوشش کنین در اوجه داخل بشین و این دختره که داخل شد آیشه نام داشتک شیرم داشتک، من منتظر هستم که در این رقم هایی که در این پایان ببینین واتساپ هست، اگر شما در گردتون صادق باشین مرحمت صورتو را بگیرین پرتوین، ما بدون کدام علاوگی و تغییر صورتو را ما میگذارم در اوجه تا برنامه های آینده را انشالله که ما شما را به خداوند میسپرم. تشکر زیاد با شما بود جانشین راهبری گروه 24 و در حق ما دعاگو باشین، در حق بیمار ما دعاگو باشین و با شما بود جانشین راهبری گروه 24 حسین اشرف و السلام علیکم و رحمت الله و برکاته. خدا نگهدارتون.